ئىككى ھەرەمنىڭ ئۇستازى ئەللامە ئىبن ئۇسەيمىن رەھىمەھۇللانىڭ ھىجاب رىسالىسىدىن تەرجىمە قىلىندى. ئىسلام سوئال-جاۋابلار تورىدىكى 11774-نومۇرلۇق پەتىۋا. ئۇيغۇر ئىسلام تورىدىن ئېلىندى. سوئال: ئاياللارنىڭ يۈزىنى يېپىشى ۋاجىپمۇ ياكى ئۆزىنىڭ ئىختىيارىدىكى ئىشمۇ؟ جاۋاب: بارچە ھەمدۇسانا ئاللاھقا خاستۇر. شۇنىڭغا دىققەت قىلىشىڭىز كېرەككى، ئاللاھنىڭ كىتابى، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۈننىتى، ئەقلىي دەلىللەر ۋە قىياسلار ئاياللارنىڭ يۈزىنى يېپىشنىڭ ۋاجىپ ئىكەنلىكىنى دەلىللەيدۇ. قۇرئان كەرىمدىكى دەلىللەر. ئاللاھ تائالا شۇنداق دەيدۇ: مۆمىنلەرگە ئېيتقىنكى، كۆزلىرىنى تۆۋەن قىلسۇن، ئەۋرەتلىرىنى ھارام ئىشلاردىن ساقلىسۇن، يولنى كۆرۈشتە لازىم بولىدىغان كۆزى ۋە ئۇنىڭدىن باشقا جىلبابى، پەلى قاتارلىق، يەنى ئاشكارا زىننەتلىرىدىن باشقا زىننەتلىرىنى ئاشكارىلىمىسۇن. جۇيۇب، يەنى بەدىنى، يۈزى، بوينى، كۆكرەكلىرىنى ھىجابى بىلەن ياپسۇن. ئاشكارا زىننەتلىرىدىن باشقا زىننەتلىرىنى ئەرلىرىدىن، ئاتىلىرىدىن يا قېيىن ئاتىلىرىدىن، ئوغۇللىرىدىن، ئەرلىرىنىڭ ئوغۇللىرىدىن، ئۆز قېرىنداشلىرىدىن، قېرىنداشلىرىنىڭ ئوغۇللىرىدىن، ھەمشىرىلىرىنىڭ ئوغۇللىرىدىن، دىنداش ئاياللاردىن، قول ئاستىدىكى چۆرىلەردىن، خوتۇنلارغا ئېھتىياجى يوق خىزمەتچىلەر، يەنى قېرى دەلتۈش بولغانلىقتىن جىنسىي شەھۋىتى يوقلاردىن، ئاياللارنىڭ ئۇياتلىق جايلىرىنى ئۇقمايدىغان، يەنى بالاغەتكە يەتمىگەن بالىلاردىن باشقا كىشىلەرگە كۆرسەتمىسۇن. زىننەتلىرىنى كىشىلەرگە بىلدۈرۈش ئۈچۈن ئاياغلىرىنى يەرگە ئۇرمىسۇن. ئى مۆمىنلەر، بەختكە ئېرىشىشىڭلار ئۈچۈن ھەممىڭلار ئاللاھقا تەۋبە قىلىڭلار. سۈرە نۇر، 31-ئايەت. بۇ ئايەتتىكى ھىجابنىڭ ۋاجىپلىقىغا دەلىللەر تۆۋەندىكىچە. بىرىنچى، ئاللاھ تائالا مۆمىن ئاياللارنى ئىپپىتىنى قوغداشقا بۇيرۇدى. ئىپپىتىنى قوغداشقا بۇيرۇش ئۆز نۆۋىتىدە ئىپپىتىنى قوغداشتا زۆرۈر بولغان تەدبىرلەرنىڭ ھەممىسىنى قوللىنىش بۇيرۇقىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئەقلى جايىدا بىر ئىنسان يۈزىنى يېپىشنىڭ مۇشۇ تەدبىرلەردىن بىرى ئىكەنلىكىگە شەك قىلمايدۇ. چۈنكى يۈزنى ئوچۇق قويۇش باشقىلارنىڭ ئۇنىڭغا قارىشىغا، ئۇنىڭ گۈزەللىكىدىن لەززەتلىنىشىگە ۋە شۇ ۋەجىدىن خاتا ئالاقىلەرنىڭ باشلىنىشىغا سەۋەبچى بولىدۇ. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم: «كۆز زىنا قىلىدۇ، ئۇنىڭ زىناسى قاراشتۇر. ئەۋرەت يا ئۇنىڭغا ئەگىشىدۇ، يا ئۇنى رەت قىلىدۇ» دېگەن. سەھىھۇل بۇخارى، 6612-نومۇرلۇق ھەدىس. سەھىھۇل مۇسلىم، 2657-نومۇرلۇق ھەدىسنىڭ بىر قىسمى. ئەگەر يۈزنى يېپىش بىر ئايالنىڭ ئىپپىتىنى قوغداشتىكى تەدبىرلەرنىڭ بىرى بولىدىكەن، ئۇنداقتا بۇ ۋاجىپتۇر. چۈنكى ۋاسىتە مۇددىئانىڭ ھۆكمىدە بولىدۇ. يەنى بىر ئىش ۋاجىپ بولسا، شۇ ئىشقا ئاپىرىدىغان ۋاسىتىلەرمۇ ۋاجىپ. بىر ئىش ھارام بولسا، شۇ ئىشقا ئاپىرىدىغان ۋاسىتىلەرمۇ ھارام بولىدۇ. ئىككىنچى، ئاللاھ تائالا يۇقىرىقى ئايەتتە جۇيۇب، يەنى بەدىنى، يۈزى، بوينى، كۆكرەكلىرىنى ھىجابى بىلەن ياپسۇن دەيدۇ. جەيب، يەنى كۆپلۈك شەكلى جۇيۇب، كىيىمنىڭ ياقىسى ۋە ئاياللار بېشىنى ئورايدىغان خىمار، يەنى ھىجابنى كۆرسىتىدۇ. ئەگەر بىر ئايال بوينىنىڭ كىيىمىنىڭ ياقىسىدىن كۆرۈنۈپ قالىدىغان يېرىنى ئوراشقا بۇيرۇلغان بولسا، ئۇ يۈزىنىمۇ يېپىشقا بۇيرۇلغان بولىدۇ. چۈنكى بۇ يەردىكى ئىما ۋە قىياس شۇنىڭغا دالالەت قىلىدۇ. يەنە بىر جەھەتتىن، ئەگەر بويۇن ۋە كۆكرەكنى يېپىش ۋاجىپ بولسا، تېخىمۇ گۈزەل بولغان، شۇنداقلا كىشىلەرنى تېخىمۇ بەك جەلپ قىلىدىغان يۈزنى يېپىش تېخىمۇ بەك ۋاجىپ بولىدۇ. ئۈچىنچى، ئاللاھ تائالا يۇقىرىقى ئايەتتە ئەڭ سىرتىغا كىيىلگەن كىيىم قاتارلىق يوشۇرۇش مۇمكىن بولمايدىغان تاشقى زىننەتتىن باشقا زىننەتلەرنى كۆرسىتىشنى چەكلەپ، ئاشكارا زىننەتلەردىن باشقا دېدى. يەنى ئاللاھ ئەززە ۋە جەللە بۇ يەردە ئۇلار كۆرسەتكەن زىننەتلەردىن باشقا دېمىدى. ئابدۇللا ئىبنى مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇ، ھەسەن ئەل بەسرى، ئىبنى سىرىن قاتارلىق سەلەپ پېشۋالىرىدىن بەزىلىرى ئاشكارا زىننەتلىرىدىن باشقا دېگەن ئايەتنى ئەڭ سىرتىغا كىيىلگەن كىيىم ۋە شۇ كىيىملەرنىڭ ئاستىدىكى كۆرۈنگەن باشقا كىيىملەرنىڭ پۇچىقى دەپ تەپسىرلىگەن. ئۇنىڭ ئارقىدىنلا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئايال كىشىنىڭ بەلگىلەنگەن مەھرەملىرىدىن باشقا كىشىلەرگە زىننەتلىرىنى كۆرسىتىشنى چەكلىدى. بۇنىڭدىن كۆرۈنۈپ تۇرۇپتۇكى، ئارقىدا تىلغا ئېلىنغىنى، يەنى مەھرەملەرگە كۆرسىتىشكە بولىدىغان زىننەت باشتىكىدىن پەرقلىق زىننەتتۇر. باشتا تىلغا ئېلىنغان زىننەت، يەنى ئەڭ سىرتىغا كىيگەن جىلباب، پەلى قاتارلىق سىرتقى كۆرۈنۈشتە ئايان بولىدىغان، ھەممە ئادەم كۆرەلەيدىغان، يوشۇرۇش مۇمكىن بولمايدىغان ئاشكارا زىننەتلەردۇر. ئارقىدىن تىلغا ئېلىنغان زىننەت بولسا، يۈزنى ئۆز ئىچىگە ئالغان ئىچكى زىننەتلەردۇر. ئەگەر بۇ ئىچكى زىننەتلەرنى ھەممە ئادەم كۆرسە بولىدىغان بولسا ئىدى، باشتىكى بۇيرۇقتىن باشقا يەنە بىر خاس بۇيرۇق قىلىنمىغان بولاتتى. تۆتىنچى، ئاللاھ تائالا ئاياللارنىڭ ئىچكى زىننەتلىرىنى يا خوتۇنلارغا ئېھتىياجى يوق خىزمەتچىلەر، يەنى قېرى دەلتۈش بولغانلىقتىن جىنسىي شەھۋىتى يوقلارغا ۋە ئاياللارنىڭ ئۇياتلىق جايلىرىنى ئۇقمايدىغان، يەنى بالاغەتكە يەتمىگەن بالىلارغا كۆرسىتىشكە يول قويغانلىقى تۆۋەندىكى ئىككى نۇقتىنى چۈشەندۈرىدۇ. بىرىنچى، ئىچكى زىننەتلەرنى نامەھرەملەردىن پەقەت مۇشۇ ئىككى تۈردىكىلەرگىلا كۆرسىتىشكە بولىدۇ. ئىككىنچى، بۇ بۇيرۇقنىڭ قىلىنىشىدا ئەرلەرنىڭ ئاياللارغا مەپتۇن بولۇپ قېلىشىدىن ساقلىنىش مەقسەت قىلىنغان. شۇنىسى شەكسىزكى، يۈز گۈزەللىك ۋە جەزبىدارلىقنىڭ مەنبەسى. شۇ ۋەجىدىن ئەرلەرنىڭ ئاياللارنىڭ يۈزىگە قاراپ شەھۋەتلىنىپ قالماسلىقى ئۈچۈن يۈزنى يېپىش ۋاجىپ. بەشىنچى، ئاللاھ تائالانىڭ زىننەتلىرىنى كىشىلەرگە بىلدۈرۈش ئۈچۈن ئاياغلارنى يەرگە ئۇرمىسۇن دېگەن سۆزى پۇتقا سېلىنغان يوشۇرۇن زىننەت بۇيۇملىرىنى كۆرسىتىش ئۈچۈن پۇتلىرىنى يەرگە ئۇرمىسۇن دېگەنلىكتۇر. ئايال كىشى پۇتىنى يەرگە ئۇرۇپ، پۇت بىلەيزۈكىدىن چىققان ئاۋاز ئارقىلىق ئەرلەرنى دىققىتىنى تارتىشتىن چەكلەنگەن تۇرسا، ئۇنداقتا يۈزنى ئوچۇق قويۇشقا نېمە دېيىش كېرەك؟ بۇ ئىككى ئىشتىن، يەنى بىرىنچى، كىملىكى، ياش، قېرىلىقى، سەت چىرايلىقىنى بىلمىگەن بىر ئايالنىڭ پۇتىدىكى بىلەيزۈكىنىڭ ئاۋازىنى ئاڭلاش بىلەن، ئىككىنچى، ياش، چىرايلىق، ئۆزىنى جەلپ قىلغان بىر ئايالنىڭ يۈزىگە قاراشنىڭ قايسىسىنىڭ پىتنىسى چوڭ؟ ئايال كىشىگە نىسبەتەن ھېسسىياتى بار ھەرقانداق ئەركەك بۇ ئىككى ئەزادىن قايسىسىنىڭ يوشۇرۇلۇشقا بەكرەك لايىق ئىكەنلىكىنى بىلىدۇ. ئاللاھ تائالا شۇنداق دەيدۇ: ياتلىق بولۇشنى خالىمايدىغان ياشانغان ئاياللار زىننەتلىرىنى ئاشكارىلىمىغان ھالدا رىدا، نىمچىغا ئوخشاش تاشقى كىيىملىرىنى سېلىۋەتسە، يەنى ئەرلەرنىڭ ئالدىدا ئادەتتىكى كىيىملىرى بىلەن يۈرسە ھېچ گۇناھ يوقتۇر. لېكىن تاشقى كىيىملىرىنى سېلىۋېتىشتىن ساقلانسا، ئۇلار ئۈچۈن ياخشىدۇر. ئاللاھ ھەممىنى ئاڭلاپ تۇرغۇچىدۇر، بىلىپ تۇرغۇچىدۇر. سۈرە نۇر، 60-ئايەت. بۇ ئايەتتىكى پاكىت شۇكى، ئاللاھ تائالا بۇ ئايەتتە قېرىپ كەتكەنلىكتىن توي قىلىشتىن ئۈمىدى يوق ئاياللارنىڭ شاللاقلىقنى مەقسەت قىلمىغان شەرت ئاستىدا رىدا، نىمچىغا ئوخشاش تاشقى كىيىملىرىنى سېلىۋەتسە بولىدىغانلىقىنى بايان قىلىدۇ. بۇ خىل رۇخسەتنىڭ ياشانغان ئاياللارغا قارىتىلىشى توي قىلىشتىن ئۈمىدى بار ياش ئاياللارغا قارىتا ھۆكۈمنىڭ باشقىچە ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ. ئەگەر تاشقى كىيىملەرنى سېلىۋەتسە بولىدىغانلىقى رۇخسىتى ھەممىگە ئومۇمىي بولسا ئىدى، بۇ يەردە ياشانغان ئاياللارنى مەخسۇس تىلغا ئېلىشنىڭ ھاجىتى قالمايتتى. ئايەتتىكى زىننەتلىرىنى ئاشكارىلىمىغان ھالدا دېگەن ئىبارىمۇ توي قىلىشتىن ئۈمىدى بار ياش ئاياللارغا يۈز يېپىشنىڭ ۋاجىپلىقىنى كۆرسىتىدۇ. چۈنكى نورمالدا ئاياللارنىڭ يۈزىنى ئوچۇق قويۇش، تەبەررۇج قىلىش، گۈزەللىكىنى كۆرسىتىش، ئەرلەرنى ئۆزىگە قارىتىش، ئۇلارنى مەپتۇن قىلىش ئۈچۈن بولىدۇ. بۇنىڭدىن باشقا مەقسەتتە يۈزىنى ئوچۇق قويغانلار كەمدىن-كەم ئۇچرايدۇ. شۇنداقلا ھۆكۈم ئاز سانلىقلارنى نەزەردە تۇتقان ئاساستا چىقىرىلمايدۇ. ئاللاھ تائالا يەنە شۇنداق دەيدۇ: ئۇلارغا، يەنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئاياللىرىغا ئاتىلىرى بىلەن، ئوغۇللىرى بىلەن، قېرىنداشلىرى بىلەن، قېرىنداشلىرىنىڭ ئوغۇللىرى بىلەن، ھەمشىرىلىرىنىڭ ئوغۇللىرى بىلەن، مۆمىن ئاياللار بىلەن، قول ئاستىدىكى دېدەكلەر بىلەن كۆرۈشۈش ھېچ گۇناھ ئەمەس. ئى پەيغەمبەرنىڭ ئاياللىرى، ئاللاھتىن قورقۇڭلار. ئاللاھ ھەقىقەتەن ھەممە نەرسىنى كۆزىتىپ تۇرغۇچىدۇر. سۈرە ئەھزاب، 55-ئايەت. ئىبنى كەسىر رەھىمەھۇللا مۇنداق دەيدۇ: ئاللاھ تائالا ئاياللارنى نامەھرەملەرنىڭ ئالدىدا ھىجابلىنىشقا بۇيرۇش بىلەن بىر ۋاقىتتا، ئۇرۇق-تۇغقانلىرىنىڭ ئالدىدا ھىجابلانمىسىمۇ بولىدىغانلىقىنى بايان قىلىدۇ. بۇ خۇددى سۈرە نۇردىكى ئاشكارا زىننەتلىرىدىن باشقا، يەنى زىننەتلىرىنى ئەرلىرىدىن، ئاتىلىرىدىن، يەنى باشقىلارغا كۆرسەتمىسۇن دېگەن ئايەتتىكى ئامدىن خاسنى ئايرىۋېلىشقا ئوخشايدۇ. سۈننەتتىكى يۈز يېپىشنىڭ ۋاجىپلىقىغا دەلىللەر. بىرىنچى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: بىرىڭلار بىر ئايالغا ئۆيلەنمەكچى بولسا، ئۇنىڭغا قارىسا گۇناھ بولمايدۇ. ئەكسىچە، ئۇ ئاشۇ ئايالغا توي تەكلىپى قويۇشنى كۆڭلىگە پۈككەن ھالدا، ئايال كىشى دىققەت قىلمىغاندا بولسىمۇ ئۇنى كۆرۈشى كېرەك. بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد رىۋايەت قىلغان بولۇپ، مۇئجەمۇز زەۋائىدنىڭ مۇئەللىپى ئەلى ئىبن ئەبۇ بەكرى ھەيسەمى بۇ ھەدىسنىڭ راۋىيلىرى ئىشەنچلىك كىشىلەردۇر دېگەن. بۇ ھەدىستىكى دەلىل شۇكى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىراۋنىڭ توي قىلىش مەقسىتىدە ئۆزى ئۆيلەنمەكچى بولغان ئايالغا قارىسا گۇناھ بولمايدىغانلىقىنى ئېيتقان. بۇ بىراۋنىڭ ئۆزى توي قىلىش مەقسىتىدە بولمىغان نامەھرەم ئايالغا قارىسا گۇناھ بولىدىغانلىقىنى، ھەتتا توي قىلىشنى نىيەت قىلغۇچىمۇ كۆڭۈل ئېچىش قاتارلىق باشقا ھەرقانداق مەقسەتتە قارىسا گۇناھ بولىدىغانلىقىنى چۈشەندۈرىدۇ. ئەگەر بۇ ھەدىستە قەيەرگە قاراش ئېنىق قەيت قىلىنمىغان، قاراش ئوبيېكتى كۆكسى قاتارلىق جايلار بولۇشىمۇ مۇمكىن دېيىلسە، جاۋابىمىز شۇكى، ئۆيلىنىش نىيىتىدىكى بىر ئەر ئۆزى ئۆيلەنمەكچى بولغان ئايالنىڭ سەت چىرايلىقلىقىنى بىلىش ئۈچۈن يۈزىگە قارايدىغانلىقى ئېنىقتۇر. ئىككىنچى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاياللارنى ھېيت نامىزى ئوقۇلىدىغان نامازگاھ، يەنى مۇساللاغا چىقىشقا بۇيرۇغاندا، ئۇلار، ئى رەسۇلۇللا، بەزىلىرىمىزنىڭ جىلبابى يوق دېيىشكەن. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇنىڭغا، ھەمشىرىسى جىلبابىدىن بىرنى ئۇنىڭغا بەرسۇن دېگەن. بىرلىككە كېلىنگەن ھەدىس. مەزكۇر ھەدىس رەسۇلۇللانىڭ زامانىدىكى ئاياللارنىڭ جىلبابسىز سىرتقا چىقمايدىغانلىقىنى كۆرسىتىدۇ. جىلباب كىيىش بۇيرۇقى ئەلۋەتتە تولۇق ئورىنىشنى مەقسەت قىلىدۇ. ئاللا ئەڭ ياخشى بىلگۈچىدۇر. ئۈچىنچى، سەھىھۇل بۇخارى ۋە سەھىھۇل مۇسلىمدا ئائىشە رازىياللاھۇ ئەنھانىڭ شۇنداق دېگەنلىكى رىۋايەت قىلىنىدۇ. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بامدات نامىزىنى ئوقۇيتتى. مۆمىن ئاياللارمۇ ھىجابلىرىغا ئورانغان ھالدا كېلىپ نامازغا قاتنىشاتتى. ئۇلار نامازدىن قايتقاندا قاراڭغۇلۇق تۈپەيلى ھېچكىم ئۇلارنى تونۇۋالالمايتتى. ئائىشە رازىياللاھۇ ئەنھا ھەدىسنىڭ داۋامىدا يەنە شۇنداق دەيدۇ، ئەگەر پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاياللاردىن بىز كۆرگەننى كۆرسە ئىدى، بەنى ئىسرائىل ئاياللىرىنىڭ مەسچىتكە كېلىشى چەكلەنگەندەك، ئۇلارنى مەسچىتكە كېلىشتىن چەكلىگەن بولاتتى. ئابدۇللا ئىبنى مەسئۇد رازىياللاھۇ ئەنھۇدىنمۇ شۇنىڭغا ئوخشاش ھەدىس رىۋايەت قىلىنغان. بۇ ھەدىستە تۆۋەندىكىدەك ئىككى تۈرلۈك دەلىل بار. بىرىنچى، ھىجابلىنىش ۋە ئورىنىش بۇ ئۈممەتنىڭ ئەڭ ياخشى كىشىلىرى، ئاللاھنىڭ نەزىرىدە ئەڭ شەرەپلىك ساھابىلەرنىڭ ئاياللىرىنىڭ ئادىتى. ئىككىنچى، پەۋقۇلئاددە ئىلمىي، چوڭقۇر دىنىي چۈشەنچىسى بىلەن تونۇلغان مۆمىنلەرنىڭ ئانىسى ئائىشە رازىياللاھۇ ئەنھا ۋە ساھابىلەرنىڭ ئەڭ ئىلىمدارلىرىدىن ئابدۇللا ئىبنى مەسئۇد رازىياللاھۇ ئەنھۇ، ئەگەر پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاياللاردىن بىز كۆرگەننى كۆرسە ئىدى، ئۇلارنى مەسچىتكە كېلىشتىن چەكلىگەن بولاتتى، دېيىشكەن. بۇ ئەڭ ياخشى كىشىلەرنىڭ زامانىدا دېيىلگەن سۆز. ئۇنداقتا ھازىرقى ئەھۋالغا نېمە دېگۈلۈك؟ تۆتىنچى، ئىبن ئۆمەر رازىياللاھۇ ئەنھۇنىڭ مۇنداق دېگەنلىكى رىۋايەت قىلىنىدۇ. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كىمكى تەكەببۇرلۇق يۈزىسىدىن كىيىمىنى سۆرىۋالىدىكەن، ئاللاھ قىيامەت كۈنى ئۇنىڭغا، يەنى رەھمەت نەزىرى بىلەن قارىمايدۇ دېگەندە، ئۇممۇ سەلەمە رازىياللاھۇ ئەنھا، ئۇنداقتا ئاياللار كىيىمىنىڭ ئاستىنى قانداق قىلىدۇ؟ دەپ سورىدى. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، پاچىقىدىن بىر غېرىچ ساڭگىلاتسۇن، دېدى. ئۇممۇ سەلەمە رەزىياللاھۇ ئەنھا يەنە، ئۇنداقتا پۇتى كۆرۈنۈپ قالسىچۇ؟ دەپ سورىۋىدى. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، پاچىقىدىن بىر بىلەك ساڭگىلاتسۇن، دېدى. بىر بىلەك، يەنى قەدىمكى ئۇزۇنلۇق بىرلىكى. ئۇنىڭدىن ئۇزۇن بولمىسۇن، دېدى. بۇ ھەدىسنى ئىمام تىرمىزى رىۋايەت قىلغان. ئىمام ئەلبانى ساھىھ تىرمىزىدا سەھىھ دەپ باھالىغان. بۇ ھەدىس ئاياللارنىڭ پۇتىنى يېپىشىنىڭ ۋاجىپلىقىنى، شۇنداقلا بۇنىڭ ساھابىلەرنىڭ ئاياللىرى ئارىسىدا ھەممە بىلىدىغان بىر ئىش ئىكەنلىكىنى كۆرسىتىدۇ. شۇنىسى شەكسىزكى، پۇتنىڭ پىتنىگە سەۋەب بولۇش نىسبىتى يۈز ۋە قولنىڭكىدىن تۆۋەندۇر. شۇنداق بولغان ئىكەن، پىتنىسى نىسبەتەن تۆۋەن بىر ئىش ھەققىدىكى ئاگاھلاندۇرۇش، ئۆز نۆۋىتىدە پىتنىسى ئۇنىڭدىن ئېغىر بولغان ئىش ھەققىدىكىمۇ ئاگاھلاندۇرۇشتۇر. پىتنىسى نىسبەتەن تۆۋەن بىر ئەزانى يېپىپ، پىتنىسى ئۇنىڭدىن چوڭ بولغان ئەزانى ئوچۇق قويۇشقا يول قويۇش شەرىئەتنىڭ ھېكمەت تەقەززاسىغا زىتتۇر. بۇ ئاللاھنىڭ ھېكمىتى ۋە شەرىئىتىگە نىسبەت بېرىش مۇمكىن بولمايدىغان زىتلىقتۇر. بەشىنچى، ئائىشە رەزىياللاھۇ ئەنھادىن رىۋايەت قىلىنىدۇكى، بىز پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن ھەجدە ئېھرامدا تۇرغىنىمىزدا ئاتلىق كىشىلەر يېنىمىزدىن ئۆتەتتى. ئۇلار بىزگە يېقىن كەلگەندە، بىز جىلبابىمىزنى بېشىمىزدىن چۈشۈرۈپ، يۈزىمىزنى يېپىۋالاتتۇق. ئۇلار ئۆتۈپ كەتكەندە، يۈزىمىزنى ئاچاتتۇق. ئەبۇ داۋۇد، 1562-نومۇرلۇق ھەدىس. ھەدىستىكى «ئۇلار بىزگە يېقىن كەلگەندە، بىز جىلبابىمىزنى بېشىمىزدىن چۈشۈرۈپ، يۈزىمىزنى يېپىۋالاتتۇق» دېگەن جۈملە يۈز يېپىشنىڭ ۋاجىپلىقىنى كۆرسىتىدۇ. چۈنكى نورمال ئەھۋالدا ئېھرامدىكى ھالەتتە يۈزگە نىقاب كىيىش چەكلىنىدۇ. ئەگەر بۇ چەكلىمىگە قارشى يول تۇتقۇدەك كۈچلۈك بىر سەۋەب بولمىغان بولسا، ياندىن ئاتلىق كىشىلەر ئۆتكەن تەقدىردىمۇ يۈزنى ئوچۇق قويۇش كېرەك بولغان بولاتتى. دېمەك، بىر ۋاجىپ، يەنى ئېھرامدىكى ۋاقىتتا يۈزگە نىقاب تاقماسلىق ۋاجىپىنى پەقەت يەنە بىر ۋاجىپ، يەنى نامەھرەم ئەرلەرنىڭ ئالدىدا يۈز يېپىش ۋاجىپىلا ئەمەلدىن قالدۇرالايدۇ. ئەگەر نامەھرەملەرنىڭ ئالدىدا يۈز يېپىش ۋاجىپ بولمىغان بولسا، ئائىشە ئانىمىز ئېھرامدىكى ھالەتتە يۈزىنى يېپىۋالمىغان بولاتتى. ئاياللارنىڭ ئېھرامدىكى ۋاقىتتا يۈزىگە نىقاب، قولىغا پەلەي كىيىشتىن چەكلەنگەنلىكى سەھىھۇل بۇخارىي ۋە سەھىھۇل مۇسلىملاردىكى ھەدىسلەر بىلەن سابىتتۇر. شەيخۇل ئىسلام ئىبنى تەيمىيە رەھىمەھۇللا مۇنداق دەيدۇ: بۇ، يەنى ئېھرامدا يۈزنى ياپماسلىق ۋە پەلەي كىيمەسلىك چەكلىمىسى شۇ ۋاقىتتا نىقاب ۋە پەلەي كىيىشنىڭ ئاياللار ئارىسىدا ئومۇملاشقان ئىش ئىكەنلىكىنى، يەنى ئۇلارنىڭ يۈزى ۋە قولىنى ياپىدىغانلىقىنى چۈشەندۈرىدۇ. يۇقىرىقىلار قۇرئان سۈننەتتىكى دەلىللەردىن بەزىلىرى. ئۇنىڭدىن كېيىن ئەقلىي دەلىللەر تۆۋەندىكىچە. ئەگەر بىز ئاياللارنىڭ يۈزىنى نامەھرەم ئەرلەرگە كۆرسىتىشى ھەققىدە ئويلىنىدىغان بولساق، بۇنىڭ نۇرغۇن ناچار ئاقىۋەتلەرگە سەۋەب بولىدىغانلىقىنى بايقىيالايمىز. ھەتتا ئاياللارنىڭ يۈزىنى ئوچۇق قويۇشىدا بەزى مەنپەئەتلەر بار دېگەن تەقدىردىمۇ، بۇ مەنپەئەتلەر ئۇنىڭ زىيىنىغا سېلىشتۇرغاندا يوقنىڭ ئورنىدىدۇر. بۇ خىل ناچار ئاقىۋەتلەرنىڭ بەزىلىرى تۆۋەندىكىچە. بىرىنچى، پىتنە. بىر ئايال يۈزىنى ئېچىۋەتكەندىن كېيىن، يۈزىنى تېخىمۇ گۈزەل كۆرسىتىشنىڭ كويىدا بولۇشى مۇمكىن. بۇ يامانلىق ۋە پىتنە-پاساتنىڭ ئەڭ چوڭ مەنبەلىرىدىن بىرىدۇر. ئىككىنچى، ئاياللاردىن ھايانىڭ كۆتۈرۈلۈپ كېتىشى. ھايا ئاياللارنىڭ ئىمانى ۋە فىترىتى، يەنى تۇغما تەبىئىتىنىڭ بىر قىسمىدۇر. ئاياللار شەرمى ھايانىڭ ئۆرنەكلىرىدۇر. شۇڭا كىشىلەر ھايالىق كىشىنى يۈزى ئېچىلمىغان قىزلاردەك ئۇياتچان دەپ سۈپەتلىشىدۇ. ئاياللاردىن ھايانىڭ كۆتۈرۈلۈپ كېتىشى ئۇنىڭدىكى ئىمان ۋە فىترەتنىڭ يوقىلىشىغا سەۋەب بولىدۇ. تەرجىماندىن ئىلاۋە. ئىبنى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇكى، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: ھەقىقەتەن ھايا بىلەن ئىمان كۆتىكى تۇتاش ئىككى مۈڭگۈزدۇر. ئۇلاردىن بىرى كۆتۈرۈلۈپ كەتسە، يەنە بىرىمۇ كۆتۈرۈلۈپ كېتىدۇ. ھاكىم، بەيھەقى توپلىغان سەھىھۇل جامىئ، 1063-نومۇرلۇق ھەدىس. ئۈچىنچى، ئەرلەرنىڭ نامەھرەم ئاياللارغا مەپتۇن بولۇشىغا سەۋەب بولىدۇ. بولۇپمۇ ئۇ ئايال چىرايلىق بولسا ۋە يۈزىنى ياپمىغان نۇرغۇن ئاياللارنىڭ قىلغىنىدەك ئەركىلەپ، كۈلۈپ، چاقچاق قىلىپ يۈرسە، شەيتان ئادەم بالىلىرىنىڭ تېنىدە خۇددى قاندەك ئايلىنىپ يۈرىدۇ. تۆتىنچى، ئەر-ئاياللارنىڭ ئارىلىشىپ يۈرۈشىگە سەۋەب بولىدۇ. ئەگەر بىر ئايال يۈزىنى ياپماسلىق ۋە شۇ ھالەتتە كوچىلاردا مېڭىپ يۈرۈشتە ئۆزىنى ئەرلەر بىلەن باراۋەر دەپ قارىسا، ئۇنىڭ ھايالىق بولالىشى ۋە كوچا-كويلاردا ئەرلەر بىلەن ئارىلىشىپ يۈرۈشتىن ئويلىشى مۈشكۈلدۇر. ھالبۇكى، بۇ خىل ئارىلىشىپ يۈرۈش زور پىتنە-پاساتقا سەۋەب بولىدۇ. ئىمام تىرمىزى رەھىمەھۇللا ھەمزە ئىبنى ئەبى ئۇسەيدتىن، ئۇ دادىسىدىن رىۋايەت قىلىدۇكى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەسچىتتىن چىقىپ، كوچىدا ئەر-ئاياللارنىڭ ئارىلاش مېڭىپ يۈرگەنلىكىنى كۆرۈپ، ئاياللارغا: «ئارقاڭلارغا يېنىڭلار، سىلەر يولنىڭ ئوتتۇرىسىدا ماڭساڭلار بولمايدۇ، سىلەر يولنىڭ چېتىدە مېڭىڭلار» دېگەن. شۇنىڭ بىلەن ئاياللار يولنىڭ چېتىدە تامغا شۇ قەدەر يېقىن ماڭىدىغان بولغاندىكى، ھەتتا ئۇلارنىڭ كىيىملىرى تامغا ئىلىشىپ قالاتتى. ئىمام تىرمىزى، 5272-نومۇرلۇق ھەدىس. ئىمام ئەلبانى سەھىھۇل جامىدا ھەسەن دەپ باھالىغان. ئاللاھ ئەڭ ياخشى بىلگۈچىدۇر. تەرجىماندىن ئىلاۋە. ئەممار ئىبنى ياسىر رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنغان ھەدىستە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: ئۈچ تۈرلۈك كىشى مەڭگۈ جەننەتكە كىرمەيدۇ. ئۇلار: بىرىنچى، دەييۇس، يەنى خوتۇن-قىزلىرىنى، ئاچا-سىڭىللىرىنى كۈنلىمەيدىغان كىشى. ئىككىنچى، ئەركەكزادەك ئايال. ئۈچىنچى، تەۋبە قىلمايدىغان، دائىم ھاراق ئىچكۈچى زابوي. سەھىھۇل جامىئ، 3062-نومۇرلۇق سەھىھ ھەدىس. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم: «خوتۇن-قىز ئاچا-سىڭىللىرىنى كۈنلىمىگۈچە مەڭگۈ جەننەتكە كىرمەيدۇ» دەپ قاتتىق ئاگاھلاندۇرغان. ئەقلى ھوشى، ئىمان ئەقىدىسى جايىدا ھەرقانداق ئادەم بۇ ئىشقا زىيادە سەگەكلىك بىلەن مۇئامىلە قىلىشى، خوتۇن-قىزلىرىنىڭ گۈزەللىكىنى باشقىلارنىڭ تاماشا قىلماسلىقى ئۈچۈن ئۇلارنىڭ يۈزلىرىنى ياپقۇزۇشى، شۇ ئارقىلىق ئۆزىنى ھەم ئەھلىنى دوزاختىن قۇتۇلدۇرۇشى كېرەك. ئاللاھ ھەممىمىزنى ئەڭ توغرىسىنى تۇتۇپ مېڭىشقا نېسىپ قىلغاي. ئۇيغۇر ئىسلام تورىدىن ئېلىندى.